السلام علیکم، سارے ٹھیک ہو؟ الحمدللہ میں وی ٹھیک ٹھاک ہاں، اور اج نی ویڈیو میں خاص تساں واسطے آندی ہے، تے ویڈیو لازمی اینڈ تک تکنی ہے۔ تے اس ویڈیو جیہڑا بنانے سا سب تو بڑا مقصد اے ہے کہ اساں اپنے ایریے نے جیہڑے لوگ یو کے گئے ہوئے ہن، اوورسیز، انہاں کی اے چیز بانا چاہنے آں کہ اس ٹائم اساں نے چکسواری کی بہت زیادہ ضرورت ہے۔ اساں نے کچھ بھین بھرا ایہہ جے وی ہیں جے اس ٹائم گھر بے روزگار بیٹھے ہوئے ہیں، تے انہاں نا کوئی ذریعہ نہیں، تے اساں کی انہاں نی سپورٹ کرنی چاہینی ہے۔ تے اس ویڈیو وچ اساں تساں کی سامان کننے تو کنی تے ڈسٹریبیوٹ کرنے تک، لیکن اساں ایک چیز نا خیال ضرور رکھیا ہوا کہ کسے بندے نی فوٹیج وچ نہیں آندی، کیاں کہ ہر بندے نی اپنی عزت ہے۔ تے اس ویڈیو کی لازمی اینڈ تک تکنا ہے۔ اے جناب، اساں آٹا کنی آندا ہے گھرے کول ہی، انتظامیہ نی ہدایت دے مطابق اساں کی نہیں آرڈر ہویا کہ اساں توڑ انہاں نے گھر جائی تے گڈی اتھے کھڑاں، تے اسیں آرڈر اے ہویا کہ اساں موٹر سائیکلاں پر جناب عالیہ اے آٹا اتھے پہنچاواں۔ تے اے انکل حکم داد ہوراں ادھروں جیہڑے پیسے بھیجے سن، انہاں نال جتنا وی بندیاں تعاون اتھے کیتا آ، جیہڑے وی انہاں نے دوست احباب رشتہ دار ہن، مشکل نی اس گھڑی وچ انہاں جناب عالیہ اتنا بڑا کم کیتا ہے، اللہ قبول فرمائے۔ تے بالخصوص اللہ جناب عالیہ اے کرونا وائرس ہے جیہڑا، اس نے تو نجات فرمائے۔ تے بالکل، بالکل ماڑا بھرا فیصل، تساں بالکل صحیح بانے ہو۔ اے ہن بہت زیادہ خوشی نی گل ہے کہ اساں سارے گراں لگی موقع لبھا ہوا ہے کہ اس موقع پر اساں سارے کٹھے ہوئے ہاں تے اے سارا کچھ اساں ہن لوکاں وچ تقسیم کرساں۔ تے جی تساں بالکل صحیح بایا ہوا، اس موقع وچ اساں ساریاں کی چاہینا اساں سارے ہن کٹھے رہاں تے کٹھے رہاں تے لوکاں نی مدد کراں، کیونکہ اساں چکسواری وچ کافی اج لوگ موجود ہن کہ جیہڑے کہ بہت زیادہ غریب ہن، انتہائی غریب ہن۔ تے انشاءاللہ اساں ہن اے کم سٹارٹ کرن لگے ہاں کہ ساریاں بندیاں کی اساں گھر گھر جائی دیساں۔ تے آنے کسے کی بندہ ایک گلاس پانی دے نا تے بہت بڑی نیکی نا کم ہے، لیکن ماشاءاللہ، ماشاءاللہ، اے ہن آٹے نی بوریاں دین لگے، لیکن جیہڑا بندہ کھاسی بہت دعاواں دیسی، اللہ نی ہور دیا ہے، آمین۔ مفید ادھر، فور تو مفید۔ سامان رکھنا۔ ماشاءاللہ فیصل بھائی وی رکھسن بوریاں، عثمان بھائی لوڈ کرنے پین، نال شاکی بھائی وی موجود ہیں اس ٹائم، تے عدنان بھائی وی ہیں۔ فیصل بھائی، ٹوٹل کتنے گھر ہوئے نا؟ ٹوٹل جناب عالیہ تقریباً 80 نے قریب گھر ہوئی گئے۔ ٹھیک ہے۔ 80 نے قریب۔ ماشاءاللہ۔ 60 بیگ جو اسیں لبھے۔ اچھا۔ مزید 20 بیگ، او دکاندار آخنا کہ کل تساں چھ۔ چلو انشاءاللہ، ماشاءاللہ۔ انشاءاللہ خیر، اے سب کچھ انہاں وی بھراواں اس تعاون کیتا ہے، اللہ انہاں قبول فرمائے۔ آمین۔ تے بالخصوص اس وائرس کولوں پوری دنیا جس نی جناب عالیہ لاک ڈاؤن ہوئی ہوئی ہے، تے بالکل، اساں کی اس موقع چاہیے نا کہ اساں ایہہ جے کم، نیک کم کراں، بالکل۔ جناب عالیہ۔ ماشاءاللہ۔ اللہ توفیق دے ہر کسے کی جی۔ تے انگلینڈ وچ ساڑے جتنے بھین بھائی نے، اللہ انہاں کی محفوظ اپنے حفظ و امان وچ رکھے۔ آمین۔ اساں دعا گو ہاں ساریاں واسطے، تے میرے جتنے وی تعاون کیتا چاچے حکم داد نال، انہاں نال جتنے وی قریبی رشتہ دار ہن، آمین۔ احباب ہن، دوست ہن، جنہاں وی دامے، درمے، قدمے، سخنے انہاں نال اس کار خیر وچ حصہ گھندا آ، اللہ قبول کرے۔ آمین۔ چلو اساں ہن ادھر جانے آں۔ چلو انشاءاللہ۔ تے نال ساریاں کی اپڈیٹ دیساں۔ ہن تساں سامنے فیصل بھائی، عثمان بھائی تے عدنان بھائی موٹر سائیکلاں پر آٹا رکھی تے اچھنے پین تاکہ لوکاں کی ڈسٹریبیوٹ کری سکن۔ انہاں آئی ڈی کارڈ گھننے پین تاکہ ساریاں کی انہاں نا حق لبھے تے کسے بندے نال وی زیادتی نہ ہووے۔ اے وی آنا۔ تے تساں اس محلے نی حالت تکی تے ایک گل بائی سکنے ہو، کتنے غریب لوک ہن۔ مطلب ایک گھر ہے وچ ترے تے چار چار فیملی رہنیاں ہن، ایہہ تے گھر ہے۔ تے بس اللہ کو دعا ہے، اللہ کرم فرمائے۔ تے ماشاءاللہ بہت خوشی ہونی ہے لوکاں کی دتا، لوک جے اساں کی دعاواں دینے اتنی چنگیاں چنگیاں۔ لوک آنے اے جس دتا ہویا اللہ اس کی صحت یابی دے، اس نی فیملی نی خدمت کرے، بہت خوشی ہونی ہے، بہت زیادہ خوشی ہونی ہے ماشاءاللہ۔ بہت زیادہ خوشی ہوئی ہے کہ اساں اس موقع پر سارے کٹھے ہوئے ہاں تے اساں ہن سارے مل جل تے کم کیتا ہوا ہے۔ تے اساں سارے نی ایک یہ سوچ ہے کہ اساں گراں نی کمیٹی بننی چاہیے پورے میروا بارہواں گراں نی، تاکہ سارے اساں لوگ کٹھے ہوئی جاں، کدے کوئی ایہہ جیہا ہیپن ہونا ہوئے، جس طرح ہن ایک کرونا وائرس جتوں مطلب ہر بندہ بے روزگار بیٹھا ہویا گھر۔ اس طرح اساں چاہنا ہوئے کہ انہاں جس طرح اساں پیسے بھیجے باہروں یو کے تو سپورٹ کیتی ہے، تے اساں ہن الحمدللہ ہن سارے بندیاں نے ہیلپ کیتی ہے۔ ہاں بالکل، انکل حکم داد ہوراں جیہڑے وی انہاں نے نال رشتہ دار احباب ہن، دوست ہن، انہاں نے جنہاں وی جس طرح وی تعاون کیتا آ، تے اس طریقے نال اساں اے چاہنے آں کہ اس طریقے نی ایک کمیٹی بنی جائے، جیہڑی اتھے وی، چلو، جیہڑے اتھے وی جیہڑے اساں ہوساں، ساڑے کول جتھے جی ہوسی اساں اتھے جیہڑے بنتے ہوئے ہن، ڈسٹریبیوٹر بنتے ہوئے آں، اساں پنج چھ مڑے ہن تقریباً، اساں گراں نے کٹھے ہوئے آں، انشاءاللہ اساں نال ہن ہور بارہواں گراں نے مڑے ملی آسن، تے اساں نی ایک جماعت بنی اسی اپنی، تے انشاءاللہ کدے کوئی وی کار ہی ہوسی، اساں کسے گھر کہ اللہ نے ہن کرم نال اساں ہن ہر بندے نی ہیلپ کرنے نی کوشش کرساں، بس تساں نی اساں سپورٹ چاہینی ہے، تساں اساں سپورٹ کرو۔ تے میں یہ آخنا چاہنا ہے کہ جس طرح انہاں بایا ہے کہ ایک کمیٹی ہونی چاہیے انگلینڈ وچ، جس طرح کہ لوک امداد دینا، اور بھی کافی سارے جڑے بھی انہاں نے قریبی رشتہ دار ہیں یا جڑے بھی دوست ہیں، سارے ساڑے اتھے بھرا ہیں، جتنے بھی ساڑے چاچے، تائے، مامے، سارے جڑے بھی اتھے ہیں ساڑے، اساں ساریاں کی ایک ریکویسٹ کرنے ہیں کہ اس طریقے نی جس طرح ایک کمیٹی بنائی جائے اتھے، تے اتھے بھی بنائی جائے، جس طرح ہن اساں اے مڑے گئے نے، ساڑے نال گئے دتا ہوا ہے۔ تے اساں نی پوری کوشش یہ ہوئی ہے کہ جیڑا مستحق ہے اس چیزاں نا، اس کی پجے۔ یعنی کہ ایسا نہیں ہے کہ جس نے گھر پیا ہوا ہے تے اپنوں جائی تے اساں بھی جناب عالی اساں ٹیچاں تے وہ جناب عالی اور اپر۔ اس وجہ اساں پوری کوشش ہوئی ہے جتھے جیاں ساڑے کول ہوئی ہے کہ الاعمال بالنیات، اعمال نا دارومدار نیتاں پر ہونا ہے۔ اور اپنی ذات بہتر جاننی ہے۔ تے راتی بھی میکی کافی سارے میسج آئے نا، کافی سارے بندے اپریشیٹ اس چیزا کی کیتا ہے۔ تے اے سب کچھ پاسیبل ہویا، ممکن ہویا ہے۔ تساں نے جڑے یو کے شیفیلڈ وچ ہو، تساں بھرا ہو ساڑے جڑے، تساں بھی اس ویلے مشکلات نا سامنا کری رہے ہو۔ اے آزمائش ہے اللہ نی طرفوں ساڑے پر۔ اللہ اس آزمائش تساں کڈھایا۔ تے مہربانی کرے اس تو پوری دنیا جڑی لاک ڈاؤن ہوئی ہوئی ہے، تے اللہ رحم کرے ساریاں پر۔ اساں نی دعا ہے تے ساڑی ایک اپیل ہے تساں اگے، ریکویسٹ آخی سکنے ہو، اپیل آخی سکنے ہو کہ تساں اس طریقے نال ایک کمیونٹی یا ایک کمیٹی بنائی جائے، جس نے وچ یہ گل کیتی جائے کہ کوئی بھی تساں بندے اتھے مختص کری گھنو، کوئی بھی جس طرح ناگہانی آفت آئی جانی ہے، جس طرح ہن اے ہوئی گیا، ہیپن ہوئی گیا، لاک ڈاؤن ہوئی گیا، تے بندے کافی سارے بے روزگار ہوئی گئے۔ تے اساں کل بھی دتا سی، پیکج دتا، کل بھی 60 بوریاں دتیاں سن، تے مزید اج 23 بوریاں گھندیاں، تے اساں تقریباً ترے ایک بندے نا جڑے، مطلب کہ بالکل ایک انہاں چ بیوہ بھی شامل ہے، انہاں واسطے اساں ایک راشن پیکج گھندا آیا تریاں بندیاں واسطے۔ تے باقی ہے کہ اساں ساریاں کی ایک ایک پیکٹ اساں جڑے نا، 73 بندے جنہیں اساں آٹے نی پیکٹ دتے نے ایک ایک، تے مڑی تے جناب عالیہ جنہاں کی اساں دتا ہوا ہے، ترے بندے ایسے ہیں جنہاں کی اساں راشن پیکج پورا دیساں، جس نے وچ دالاں، پیاز، آلو، گھیو وغیرہ اے ہوسی ہے، اے ترے پیکٹ ہن۔ تے او وی جے تے میں جلے بازاروں چکساں تے میں ویڈیو بناساں، تے میں او وی تساں نال شیئر کرساں یا۔ تے اے سب کچھ جو کچھ ہویا، اے سب کچھ پاسیبل ہویا تے صرف تے صرف تساں نی کاوشاں نی وجہ تو، چاچے حکم داد تے انہاں نے جڑے وی، جنہاں وی انہاں نال تعاون کیتا، جس طرح وی کیتا آ، قطرے قطرے نال دریا بننا آ۔ کوئی اے نہیں ہے کہ بندہ یکدم ہی ایک بندے ہی سارا کچھ کرسی ہے، قطرے قطرے نال ہی دریا بننا آ۔ تے اللہ تساں اس نا، بندہ تے کچھ دینے دے قابل نہیں ہے، اللہ یار اپنی ذات اجر دینے لیے، اللہ تساں اس نا اجر دیسی ہے۔ اساں کی بھی چلو، اساں کی خوشی ہوئی ہے کہ چلو اس گھر خیر نے وچ اساں نا بھی تھوڑا بہتا جڑا بھی کوئی دامے درمے قدمے سکھنے جس طرح ساڑا بھی حصہ پیا آ۔ تے مہربانی تساں ساریاں نی۔ تے اللہ تساں اس نا اجر عظیم دے۔ تے فی امان اللہ، اللہ حافظ۔